حوالا. ها. مشن نٿو وٺي سگهي. ڪهڙي؟ بينظير واري؟ ها. ڪتا تون به آهين ته هون چئين ويندو خادم کي چئين ته بابا مشن مون کي وٺي ڏيو مان هلائيندم. وٺي ڏيو ني. مان کي ارادو هو ڏاڍو. منهنجو ارادو هو مون کي پئسا هجن ها نه ته خدا جي مشن کي ڪانه نه. تو وٽ ڪا شيء ڪانهي. تو وٽ جام آ. تو وٽ پئسا آهن. مون وٽ به ته ايترا ته نه آهن نه، ڦٽيون ٿيون ڪونه. گهڻا ٿا وٺن؟ 5 لک. 5 لک به وڏي ڳالهه آ. پوء ته پوء اهي 5 لک ته ان رقم نڪري ويندو نه ڇو پنج. نڪري ته ويندو پر حالي 5 لک اچن ڪاڏانهون، حالي ته ڦٽي ڦوتو ڪونهي. ڀائي وال ڪيو، ڀائي وال ڪم ڪيو. هو ته ڀائي وال ٿا ڪن، هڪڙو چيبو ٻيو چنو. ڏاڍو ڪمائيندا ني. هل ني ڪٽ ڪٽا ڪٽ ڪٽا هي دستي تار ڀيڻ جي جهان مگن بس پچل پچل ڪري بڙيا هلو. ڇا ڪيون ڏڪل آهن ڪون ٻئي ته ڪر ڦتيون لهند مان متن وٺندم بينظير آئي. ري هيڏي ڳالهه ٻڌ ٻيو تنهنجو نه ڪڍناسي پنهنجي ڳوٺ جو ڪڍناسي. اهو ته هو چنو ائين ڪندو آ چنو جيڪو آهي نه اهو پنهنجو پان معنيٰ پنهنجا ڳوٺ ڪڍن پر هي هيل جيڪو گورنمينٽ جو آرڊر مليو آ ته هيڏي معنيٰ عوام اسڪول ۾ اچي. ها هتي هائي اسڪول ۾ اچو. ها جيڪي به مشن آهن نه هائي اسڪول. نه. اهو مٿن وٿڻي پوندي اسان کي. ها ها. پڇ ڇو؟ گهڻئي مال کاڌا آهن ماڻهن اسان جي ماين کي ڦريو ڦرن ٿا. ها. اسان جا پنهنجا ئي ڦرن ٿا. پنهنجا يار پنهنجا گهڻا آهن. هڪڙو داڪو. هڪڙو مان. ٻيو تو مٿان ٿاجو. ها ٿاجو يار ۽ هن مهل ٿاجو ڏس نه ٿاجو گهڻي جو ڪٽ گهڻي جو ڪٽي. 500. 500 مان 200 روپيا ڏيو ڪوٺا. 200 روپيا مونکي مان پاڻ گهرندو نه آهيان. مان گڏرائيندو مان چيو پنج گڏرايم مونکي 200 ڏي. بس مان ڪوا اهو به غريبن جي دعا ڪري. هي ساڌو ته ڪونه هر گرو. مان 200. وري امان آئي ادوار ڪري يار مان هاڻي سج لهڻ واري هئي. ٽيمپو انهي جو گهڻا پئسا ٿيا؟ ها؟ منهنجي امان جا گهڻا پئسا نڪتا؟ جمعي کان وڳي جمعي کان وڳي آيو هو نه. ٻڌ اهو ٻارن جا پئسا اسان کي ڪونه ٿا ملن، چار ٻار آهن منهنجا. چار ٻار پئسا الائي ڪيترا ملندئي؟ کڻي آ ته مان ڪڍرائي ڪڍرائي. ڪل ڪڍي آئي آ 11,000. ڪل ئي؟ ها. ها. چئي بس ٻيا مٿي نه آهن. اڙي هاڻي شيرو آ نه. ها. شيرو منتا واري 15,000 ورتا اٿئي. اهو لڳي ٿو شيرو سان موڪلڻو پوندو ان کي ورائي ٻيهر بينظير واري آفيس. اهو هاڻي ڪهڙو اي رحيم وارو اها پئسا مان ڪڍرايم 11,000. ٻڌ عمران نه ٿڏيندو پي پي کي. آئي عمران. پئسا پي پي جا آهن يا عمران خان جا؟ الائي اهو ته ٺيڪو ٻڌائيندو. ٺيڪو پئسا ڪنهن جا آهن؟ عمران جا آهن پي پي جا؟ بس حڪومت جي آهي پي پي جي آهي نه پر آهي ته بينظير چون ٿا ٻڌون ٿا ته Benazir A T M card A T M card Benazir. هلو بس ٺهي آ هلون پيا عمران خان کي ته ڀڄائي ڇڏين. عمران ڇا ٿو چوي؟ عمران دم ٿي ويو. گم ٿي ويو؟ لڀي ڪونه. عمران خان پوء پارٽي ختم ٿي وئي نئين پارٽي ٺاهي اٿن. اڙي الائي ڪهڙي پارٽي ڪئي اٿن. او انتقام. ها؟ الائي ڪيا نالا ايس انتقام پارٽي. هو رکي اٿن. ماڻهو ماڻهو ڦري ويا آهن. ها؟ ماڻهو ڦري ويا. ڦري ويا آهن؟ پارٽي جيڪي آهن نه جيڪي ٽي چار هيا. هون. ڦري ويا آهن سڀ. هون. ٺيڪ مان هلان ٿو ٻني تي. ها. پوء الله مالڪ ڪچهري ڪنداسين پيا. بس الله مالڪ الله چڱائي ڪندو. ها. الله چڱائي جو اسان ٻي ڳالهه ڪانه اسان کي گرمي ٿئي ٿي. گرمي ٿا جي. گرمي تون ڪم تون ڇا تي ويندي ڇا ڪندي وڙي گهر ويندي. مڙئي گاهه جي لپ ٻڪرين جي لاء ڪيون. پارت هجي. الله مالڪ آ. اهو جيڪو منهنجو فوٽو آ نه، ڪهڙو؟ ڪهڙو؟ اهو پي پي آر. ها. اها تون بدنام نه ڪر. يا کوتا. ڪير جي اي؟ ها؟ ڪير جي اي؟ ڀٽو جي اي. ڀٽو جي اي. ڀٽو ڪاٿي جي اي؟ يا هي. اهو يار فوٽو مون کي چار مٿي وڃي او پيرن تي وڃي ٺڪي. ويندو آ. ها؟ ويندو آ. وري نوان تپڙا ڌپڙا پائجان ته پوء ٻڌائجان. نوان؟ ها. ادا ٻيو خير آ؟ خير خير بابا. اهو اڄڪلهه اهي صفا ائين سلمان خان لڳا پيا آهيو. هي گرمي ڪونه ٿو ڏسي ماء جا جوٽ. سلمان خان جي ماء کي طاقت آ اهڙي گڊ ڪندو. ائين جو سلمان خان اگر قميص لاهي گهمون ٿا پيا. هي سلمان خان جي ماء کي هتي طاقت آهي. ڀائو هي ورائي ٻيهر ٿا ڪجو. هاڻي ڪا کي حقدار چوندا ته ترائي ڪجو. ڇو ڀلا تان اهو پهريون فصل آهي انهي جي ڪري جلوا ٿا ڏيکاريو ڇا؟ جلوا ٿا ڏيکاريون. هي اسان جي هن وقت ٻوڙي مون ٿو لاڙڪاڻو ڏسڻ ۾ جلوا ٿا ڏيکاريون. هن جي ڀڙ تا ڀيڻ کي ها اگر وڌن ٿا. ٻڌي اهو اهي وڻ ته تان ڀلا پچايا آهن. هي ته چوندا آهن نه صحيح نه آهن. ڪير ٿو چئي؟ حقدار. هلو اهو ڀلو ٿيو وڃون پيا ٻني تي سمجهي. اڄڪلهه سنگت جو حوال ڪونه ڏنو. سنگت جي ماء کي چا سڀ ٻه نمبر ماڻهو ڀيڻ جا چونڊ هڪ ڀرائي وارا ٻيو وري سنگت وارا. جيڪي سگريٽ ڀريندا آهن. سڀ ڀيڻ جا چونڊ. نشي پتي جو حوال ڏي ملي ٿو نه؟ نه نه ملي ٿو هتي ڪاٿي ٿو ملي. ۽ ها رام جاٿي وڃي اتي آ. راڻيپور جو حوال ڏي. راڻيپور ۾ ڀڙوا هني هاڻ مان. هلي ٿو وزم اتي. هو هو پٽو ڏس. هي گڙ ڪڍي اٿئي حقدار ٿو چئيس ڪجهه ڇا ڪيو اٿئي. گوڙ ڌولا ٿي ويا. گوڙ ڌولا ٿي ويا. ها ڪي جا هڪ هي ڀرائي وارا هڪ هي ڌولا هي ڪاڏي وڃو. هلو اهو صحيح اڄ توهان جا وڏڙا نظر ڪونه ٿا اچن. وڏڙا هجن ها ته ڀرائي ڪري ڏين ها. يڪ اگهي ۾ نه لڳائيندي ها. هجن ها ته ڀرائي ڪري ڏين. ادا پوء اسان کي ٿورڙي يوٽيوب جو چينل ٺاهيو آ. چاٽو يوٽيوب به کائي. اهو بالرڙن کي ٿورڙو انوائيٽ ڪيو ته اچن اسان جي. انوائيٽ جا آهن ماء کي ڀڙوا آهن مان ڀڙون کي ڇا ڪيان. هي گڏ جو ماڻهن کي امر رو باقي اهو بس کيون ڀرائي ٿا ڪندا وڃن. گڏ جو ماڻهن کي ڀڙوا. نه اهو دوستن کي ٿورڙو عرضڙو ڪيو ته هو اسان جي يوٽيوب کي به فالو ڪن جيئن ته. گار ته پٽي ٿو ڏيان هاڻ ماء کي پوء هاڻ. گار نه ڏين سڀ ڪو عزت وارو آ. عزت وارا اهڙا ڌنڌا ڪندا آهن. يار اهو نالي ٺهرائي اٿن اهو ڪڍن ڪونه ٿا اهو توهان جا گهر وارا اهو رڳو باٿ روم ۾ وڃن ٿا بس پڙڪ ڪيون وري نڪتا هليا ٿا اچن نالي ٻاهر پوري پئي آهي صاف به ڪونه ٿا ڪن. اسان واري گهر کان جيڪا اچي ٿي. يا تو واري گهر کان اچي ٿي يا پل صاف توهان ڪيو نه يا جيڪا تالو واري در واري ته پاڻي وڃي ته صحيح نه پوري پئي آهي. پاڻي توهان جو اچي ٿو اسان وٽ ته موٽر ئي ڪونهي. ماڻهي کي جاتي ماما ڪئي. اهو حقيقت اهي ايڏي عزت. ابا هلون پيا. بابا صحيح آ. هن ماڻهو کي ٻڌائي ڪئي نه يوٽيوب تي چاڙهي ڇڏي ها مال کي هلون پيا پوء. پاڻي ڪونهي. نه نه مهرباني.